رشتا ٻيا به گهڻا پر زال جو رشتو زورا ٿيندي مڙس تئون گهورا ام ٿيندي مڙس تئون گهورا رشتا ٻيا به گهڻا پر زال جو رشتو زور ٿيندي مڙس تئون گهورا رشتا ٻيا به گهڻا پر زال جو رشتو زور. وري زال جو رشتو ڪيئن هو ته ممتاز مولائي ته پنهنجو اهو امڙ جو چوندو آهي زال جو رشتو ڪيئن زور آهي. ڀاء زال جو رشتو جيڪو آهي نه افضل رشتو آهي. ڪيئن افضل رشتو آهي؟ ها ٺيڪ آهي زال جو اما رشتو. ابا جي پيرن ۾ جنت آهي. ماء جي پيرن ۾ جنت آهي پر زال جي پيرن ۾ جنت اٿئي. زور پوء ڪيئن ٿيو؟ ڀاء ڳالهه ٻڌ هاڻي تون جيئن آهين ٺيڪ آهي زال کي به گهر راهيون پيو آهن ماء پيء به گهر راهيون پيا ٺيڪ آهي ۽ ته گهڻا اهڙا آهن جيڪي ماء پيء کي ڇڏيندا آهن زال سان گڏ رهندا آهن پوء زور نه هجي ته رشتو افضل نه هجي ته. مان جنت جي ڪري روايون پيو آهيان نه ته امان ۽ مانجي گهر واري ٺهندا ئي ڪونهن. ٺهن نه ٺهن تون روايون پيو آهين نه. زور ته آهي نه امان جو رشتو زور آهي. هن پنهنجي جهڙا دوست جهڙا ماء پيء کي ڇڏيون ويندا آهن زال جي ڪري پوء. زال جي ڪري نه ڇڏجي نه. زال جو رشتو زور ٿيو نه. نه نه امڙ جو زور ٿيو. صاحب امڙ جو رشتو نه زال جي دعا جنت جي وا سس جي دعا جنت جي وا. اهو ڪيئن اهو ڪهڙي شريعت ۾ لکيل آهي. پراڻو دور هيو جيڪو چوندا ها با ڀيڻ جو رشتو زور آ ماء جو رشتو پيء جو رشتو اهي پراڻا دور هيا با هاڻي زال جو رشتو زور نه نه امڙ جو رشتو جو رشتو نه با جاٿي ڪاٿي ڪتابن ۾ اهي لکيل آهي. ڪتاب ڪوڙا آهن با باقي اهي پراڻي دور وارا ڪتاب نئين دور وارو ڪتاب ڏس اڄڪلهه اڄڪلهه هر اب تون دنيا ۾ ڏس کڻي ٺيڪ آ هر ڪوئي مڙس جيڪو زال جي گهڻي خدمت ڪندو آ يا ماء پيء جي زال جي پو رشتو افضل ٿيو نه نه مڃي نه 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 ائين ڪون ائين ڪون مڃي ائين ڪيئن نه مڃي اما جو زور آ ان جي پيرن ۾ زال جي پيرن ۾ جنت آهي ها تون سڄو رات زور نه ڏنو زال کي ماء پيء کي ڪڏهن زور ڏنو اٿئي انهي کان ٿڪي پوندي آ نه ڪم ڪري ڪري ڪم ڪري ٿڪي ماء پيء ڪراڙو نه ٿڪندو آ اهو ويٺا هوندا آهن ڪم ڪار هاڻي اها ڪندي آ. ابا مان چوان ٿو زال جو رشتو زور آ. نه نه امڙ جو زور آ. او ممتاز لشاري چريو هيو جيڪو گذاريو. اهو ڪلام ڪڏهن جو آ. ڪلام ڪڏو ڪڻو آ نه ڏهه 15 سال ٿي ويا اٿس. پوء اسان ته پوء انهي جو ئي زور آ نه. پراڻيون ڳالهيون سچيون هونديون آهن. پاڻ ننڍا هياسين. پراڻيون ڳالهيون سچيون هونديون آهن. ننڍا هياسين هاڻي. نه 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 نه. ابا مان توکي چوان ٿو زال جو رشتو زور آ. نه اها ڳالهه ڪونه مڃيندم مان. آهي امان جو زور. امان جو زور. امان سان ٺاهه اٿئي. ها؟ ابي امان سان ٺاهه اٿئي. ڪڏهن ابي امان جو هٿ. اهي ڀلي ڌار هجن. ماني پڄائي ويندو آهي نه انهن کي. جيتري ماني پڄائيندو آهي. ها. اهو ته ائين واسطي لاء جي پڄائيندو آهي ڀاء. اهي ماني انهن کي پڄائيندو آهي ته معنيٰ زور آهي نه رشتو. زال هاڻي پاڻ پچائيندي آهي. پاڻ پچائيندي آهي. باقي ڇا. ڀاء مان نه مڃان. منهنجي لاء زال جو رشتو زور آهي. نه نه. بعد کان پوء توسان مان ياري ڪونه رکندس. ڀلي ياري نه رک ڀاء. ڀلي ڀلي. پر ڳالهه ٻڌ پهريون پنهنجي ماء پيء کي گهر وٺي آ پوء ياري رک ٽوڙ. وچ ۾ ديوار آ نه رڳو. جو ديوار هجي نه پهريون ابي کي ڏيرڪي کان وٺي آ.